منتخبنا. ركنيه امجد على التنفيذ للعراق، تنفذ الكره، تبعد خطيرة، ابراهيم، اوه اوه، اسدا من الاسود، اسدا من الاسود، والعراق نهرين وحضارة وخارطه وتاريخ. يعني انت العراق، اي نعم، يعني انت العراق. جول هدف لمنتخبنا الوطني، ابراهيم بايش، ابراهيم بايش، اسود الرافدين شمال لعبنا، هلا بالردة والفرحة شعبنا، ولد الملحة، ولد الملحة. وهذه المرة ابراهيم بايش للعراق، للعراق، للعراق. نعم يظهر العراق بأول أهداف المباراة، هذه أول أهدافه، أول أهدافه في خليجي 25.